السلام عليكم ورحمة الله وبركاته. أزيا خاكن سؤال الشدي. السؤال إن بيكون الخلاص هو إذا أنا بيجي برجع ماجي بيكون برجع الخبر. بيكون برجع الخبر لا إله إلا الله. برجع الله ده دنيا الله. زي برجع يكون أرا ياوي. هي برجع هي زودي أرا. جهنم الزايم ده هذا أرا زودي برجع يبقى أرا طلع هيك جو أرا بيكون إن شاء الله بإذن الله. جنتي مالك بني لكن بإذن الله تبارك وتعالى. إخواني وأحبابي والكرام أنا قلت آيات القرآن رمضان وجيلهم ومن يتق الله يجعل له مخرجا توار هذا تقوى تقديله زيتو كيسين ما بريشاني مشكلات بقولتني اللي بالله دعاس الله يقريه ويرزقه من حيث لا يحتسب الله يدور رزق جبه خطه ونواربه ومن يتوكل على الله فهو حسبه الله رضي بيه توكل وجهه الله رضي اعتماد وجهه دنيا دي أسباب وقدر ولا أسباب هنا تجي الله رأى توكل اعتماد بيجي دولة الله يبقى الله بقول كفاية كافي توت برجعنا هريبو أزيا أرجو آيات ونرى فردي ونرى بقولنا أنا لكن وذكر فإن الذكر تنفع المؤمنين الله يهدي ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون او مومن بندہ توت پر جنوانو ہریبو الله تبارك وتعالى ورحمتي وسعت كل شيء الرحمة الدنيا زدون شيدا سبك قنوم ماذا قل لي الله رحمة سارة خانوم خلق ني الله رحمة سارة خانوم خلق ني إنسانتي حيواناتتي هندل جماداتتي قصقصلاوتي مسلمانتي كافرتي بيقنون الله رحمة قرر بيقنون الله رحمة فار بيقنون هذا الله رحمة بارتاسي تلا آية بطل إنسان آية قال الله مخلوق الله يرى رحمنا غريبون هم غريب بإذن الله غريب لكن تو الله بإذن الله أركان رحمة بيشاسه خنان الله يرضى ورحمتي وسعت كل شيء الرحمة فتيش دم جاسه الرحمة صار خنوم مخلوق ناي فسأكتبها للذين يتقون متقي قال الله ولي الرحمة بخاصة تلا رحمة بكذي ما ذكري من رحمة عامة رحمة عامة يوم الدنيا المخلوق بيكون قال يا أركزي من رحمة خاصة إن خلا متقي قال الله زمن جي تقوى ده بني بجي ضربته تقوى سه الله يزيد فرض كجي نرى هذا كره الله رو آيات رو منني الله رو منني نبي رو منني الله رسول رو منني الله رو كتاب رو منني الله رو فيصل رو منني راجيه قیامت الدین رو منني مالشين الله خاص رحمته سے وبين أرى الحمد لله أرى مؤمن بندقل الله يرى إيمان دي الحمد لله تبارك نعمت تلي إيمان دار قال الله متقين قال الله بلي خاص رحمته سے یار بعدیو آیات تو انگری پریشان کر لے چاہم توار پریشانی یار پریشانی بگن رہا نہیں یارے آیات ور منتہ رسائی الله يهد ورحمتي وسعت كل شيء الرحمة الدنيا زدون عسى مخلوق بگن ما ذا قال هذا رحمت خد فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون إخواني في الله دنيا هم پریشانی بورنا وجو ایمان برو دنيا عمل بشي نگجو بالا هم بشي گری کرو অশান্তি বেশি নগজ্য তাকওয়ারে মজবুত করো দুনিয়ার সাথে দিলরে হালকা করে ফেলো আল্লাহর উপরে তাওয়াক্কুল মজবুত করে করো তুমি দেখিবে যে আল্লাহর রহমত আয়ারে আর পরেশানি বেগুন দূর করে দি ফেলাবো ও ভাই সাহাবায়ে কেরাম কলতু আরারে সুযোগ সুবিধা নওয়াশির মাল দৌলত নওয়াশির তো ইয়ার পরেও তারা তো বেশি শান্তি আসির তারা বেশি শান্তি মাঝে আসির কে আল্লাহ ইমান মজবুত আসিলে তাওয়াক্কুল মজবুত আসিলে আল্লাহ তাকওয়া আসিলে আল্লাহ তারা আল্লাহ মাল দৌলত দিয়ে দিহি এই নররে তারা এত বেশি মহব্বত না রাখে আল্লাহ আল্লাহ রাসূলের যত মহব্বত রাখে আল্লাহ সামা সরব করে হইতে দিতে আল্লাহ আল্লাহ সামা হাসা করে হইতে দিতে আল্লাহ আয় নররা হচ্ছে যে জো ভাই আইন যেদিন পরেশান হইতে ভাই ক্লাস পরেশান নইও আর তো আল্লাহ আছে রহমত আল্লাহ তাবারক ওয়া তাআলা রহমত আর বেগুনের উপর আছে আল্লাহ রহমত সারা 1 মিনিট আধা মিনিট তো আর থাকে না হারিও আল্লাহ আনার ভিতরে ঈমান আছে মানুষ আর ভিতরে কোরআন মহব্বত আছে মানুষ আল্লাহ নবী সুন্নাতের মহব্বত আছে মানুষ আর হনন দেয়া নয় এতলা ঈমান না হারাইও তাওয়াক্কুল না হারাইও তাকওয়া না হারাইও
ইমান তাওয়াক্কুল তাকওয়া ইনের মজবুত করে রাখবে ইল্লাল্লাহ আল্লাহ রহমত আর পর আছে আল্লাহু আলাইহি ওয়া সাল্লামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।